الكتاب المدرسي متوفر للأطوار التعليمية الثلاث بشكل يريح الأولياء والتلاميذ عن رحلة البحث عنها، كما تخلل ذلك الدخول المدرسي السابق. العينة رصدها تلفزيون النهار من نقطة بيع اللوازم والكتب المدرسية هنا وسط مدينة أقبو. 55 فدية وكويتين شي حوايج ال préscolaire لان كويت les niveaux préscolaire المذ ال lycée المذ الباك كما les quantités قلنا اين حوايج كان خدمتي les livres c'est وي ذاك كيف كيف وين كتاعنا قلا يلين ذات نجمع ذي غار سيسن ميسلاس كواسا. امنتي par exemple c'est 4 enfants 4 قلي déjà 1 500 جي فوق بلا هو السي مازال j'ai pas passé à la caisse encore لان j'ai récupéré les livres de l'année passée، c'est un peu difficile d'arriver à les satisfaire. ال salaire شويه كان المعيشه اللي برا c'est un peu cher. تخفيضات تصل إلى 20% في أسعار الكراريس بنوعيها مقارنة مع ما تم عرضه وفرضه على الأولياء العام الماضي، رغم أن بعض الأولياء من الطبقة الاجتماعية الهشة يسجلون في الوقت الراهن عجزا على تلبية تكاليف المحفظة المدرسية بلوازمها. Apparemment, je vois là les prix par rapport à l'Inde, normalement, je pense صوبن شويه par rapport à l'Inde. Les cahiers لان des promotions même في les cartables هكوك. السلعه لا les prix شويه، par exemple les cahiers، l'ardoise، stylo اخدم زوالي مسكين زي مليح. لا في البسيط يتحوس الحاجه رخصن بقى الحاجه رخصن كيف كيف هذا الحاجه ترخص امواكن يعاود الحاجه alors العبد هذا هو شي طوح هذه هو الحاجه اللي عاليه. La différence قلنا كاري لين دي سكواس 96 15 دينار الما 20 دينار، 120 pages la différence قلنا 20 دينار الما 25 دينار، 64 راني كنزاني لين دي 5000 5000 هي وشو les prix كثر السند كلين ويد كلوزين au consommateur direct. الجميل في إقبال الأولياء على بازارات بيع اللوازم المدرسية أنهم يصطحبون أبناءهم من التلاميذ في جو حماسي تسبق العودة إلى مقاعد الدراسة. السادة السيار ذي باش نغ أدوات مدرسية نقرا القراية. ويغ des cartables، stylos، أنا نقرا les livres، les cahiers tout. نسد المكتبين نسد نوا الأدوات المدرسية. Moi je vis en France mais j'achète mes affaires en Algérie parce que les prix sont raisonnables à ce qu'on veut. مصالح التجارة لولاية بجاية رخصت لحد الآن النشاط لأربع نقاط بيع اللوازم المدرسية، بينها هذه المكتبة الشاسعة المتواجدة بأقبو، تسمح للأولياء بالتقرب لاقتناء كل ما يحتاجه أبناؤهم تحسبا للدخول المدرسي.